وہ ہمارے ساتھ بہت بڑا حشر کیا، اس نے میری بیٹی کو مارتا تھا، تے میرے بھی ماریا، ہم آپ کو قتل کر دیا، میرے بھائی کو بھی، میری وہ پتنی کو بھی ماریا اس نے۔ السلام علیکم ناظرین، ایم سہیل آفیشل پیج کے ساتھ آپ کی خدمت میں حاضر ہوں۔ ناظرین، اس وقت میں موجود ہوں لون نیوز نیٹ ورک میں، اور میرے ساتھ آپ دیکھ سکتے ہیں کہ ایک 70 سالہ بوڑھی، جن کا نام میوہ جان ہے، یہ راولپنڈی کی رہائشی ہیں۔ رشتوں کا تنازع تھا ان کی برادری کے درمیان، اور یہ وہاں سے یہاں پر آئی ڈڈیال میں، جو ہے وہ جو رشتوں کے معاملات تھے ان کو درست کرنے کے لیے۔ جب انہوں نے اپنے بھانجے محمد اسحاق کو سمجھانے کی کوشش کی تو اس نے ان پر تشدد کیا، جس کی وجہ سے یہ میوہ جان جو ہیں، ان کا ایک بازو جو ہے وہ فریکچر ہو گیا۔ تھانہ پولیس ڈڈیال میں درخواست دے دی گئی ہے اور اسحاق نامی نوجوان جو ہے وہ بھاگا ہوا ہے۔ تھانہ پولیس ڈڈیال جو ہے وہ اس کے خلاف کارروائی جاری رکھے ہوئے ہے۔ اس وقت میوہ جان میرے ساتھ موجود ہیں، آئیے ان سے بات کرتے ہیں۔ اور یہ بزرگ عورت جو ہیں، ان کی جو حالت آپ دیکھ سکتے ہیں کہ وہ اتنا درندہ صفت انسان ہے جس نے ان پہ تشدد کیا۔ نہ صرف ان پہ تشدد کیا بلکہ ان کے ساتھ آئے ہوئے جو دیگر مہمان تھے ان پر بھی اس نے جو ہے وہ تشدد کیا، ڈنڈے مکے جو بھی تھا اس کا اس نے آزادانہ استعمال کیا۔ میوہ جان سے بات کرتے ہیں، آئیے چلتے ہیں۔ السلام علیکم۔ ہوں، اپنے بھانجے اسحاق کے گھر میں آ رہی ہوں۔ کوئی جھگڑا سا، اس جھگڑے کو مٹانے کے لیے آ رہی ہوں۔ میرا نام میوہ جان ہے، اس کا نام اسحاق ہے، جس کے میں گھر میں آ رہی ہوں۔ اس کو منت کر کے، ارے جھگڑا نہ کرو، ہم کو تنگ نہ کرو، ہم کو سب دنیا تنگ کرتی تھی، جو واسطہ کرو اپنے بھائی کو، بھرجائی کو تنگ کرتے۔ تو وہ اس نے سمجھانے کے لیے، سمجھانے کے باوجود وہ ہم کو ڈنڈا ماریا۔ جو فراڈ کرتے ہیں، آپ خود کہتے ہیں، وہ اور کچھ نہیں۔ کیا سنا، کیا رشتہ کیا ہویا سی؟ رشتہ وہ دوسرے ہم کو بھتریے سے، میرے میاں کے بھتریے، اس کو دیا تھا، وہ انکار ہو گیا تھا۔ وہ اس کے ذریعے مڑ کے جو پیچھے پے گیا، وہ اس کو دے دیا، وہ ہم کے پیچھے وہ پے گیا۔ یہ وہ ہمارا رشتہ ادھر سے کیوں دیا؟ ہمارا خرچہ آیا تھا، یہ 70، 72 آدمی بیٹھا ہوا تھا، ہم اس کے ذریعے وہ ہو گیا تھا۔ ہن اس کے ہم کو مار کے وہ تباہ کر کے بالکل ہم کو، ہمارا اللہ سے بغیر کوئی بھی نہیں۔ ہمارا بھائی ڈنڈا لے کے آیا، دائیں بائیں کسی پاسے نہ جاؤ۔ وہ ہمارے ساتھ بہت بڑا حشر کیا، اس نے میری بیٹی کو مارتا تھا، تے میرے بھی ماریا، ہم آپ کو قتل کر دیا۔ میرے بھائی کو بھی، میری وہ پتنی کو بھی ماریا، اس کا باپ جو تھا وہ دوڑ کے پہنچا، اس کو بھی ماریا، اپنے بھائی کو ماریا۔ ہم کو رات گھر سے باہر نکالیا، ہم باہر بیٹھے، ہم اگ بال کے بیٹھے، ادھر سے بھی آ کو ہم کو لت ماریا۔ جو اتنی بری ہمار خود پولیس خود ہماری امداد کرے، ہمارا اللہ سے بغیر، اس بھائی سے بغیر اور کوئی بھی نہیں۔ ہم کو کوئی ہمارا ارد گرد کچھ بھی نہیں آتا، ہمارے پاس بھی کوئی نہیں ہے۔ یا ہم کسی کو کوئی منٹ محتاجی، ہم کسی پاس ہم کو نہیں جانا دیا اس نے۔ ہم کیا آج تیسرا دن ہے تے ہم روتے ہیں، پیٹتے ہیں، بغیر پولیس سے، بغیر اس گھر میں اور کسی نے تعاون ہمارا۔ میں پنڈیوں آئی ہوں، دیور نے گھر آئی ہاں۔ اتھوں میں جڑی ماڑے داد پوترے کی دتا سی رشتہ، ماویں ماڑے رشتہ دتا سی، انہاں دو ایک سال ہو گئے منگنی کرا کے تے او مڑ کے اپنے گھر چلے گئے۔ پھر میرا داد پوترا بھرا دوآ رشتہ منگن لگا، دوئے ماویں بڈے کول اپنے بیٹے واسطے رشتہ منگن لگا۔ رشتہ منگنیاں منگنیاں جس ویلے اس انکاری کر گیا رشتے، دو ترے پھیرے آیا، مڑ کے اس آکھیا نے جی میں رشتہ نہ دے سکنا، میرے سسرال آلے میرے نال ناراض ہو گئے نے، اس نال، انہاں نال بھی میری کافی رشتے داری ہے۔ او اپنی دھی نوں مندیاں چنگیاں، گالیاں بریاں چنگیاں مندیاں کہہ رہے۔ جس ویلے او اس گل آکھی تے میرا داد پوترا بھرا آکھن لگا جی تو او نہیں دینا رشتہ تے میں اے رشتہ وی تیرے کولوں نہ لے کے جانا جیڑا میں اپنے چاچے زاد بھراؤ نال رشتہ کرایا، اے رشتہ وی میں تیرے کولوں نہ لینا، اے وی بالکل تساں کی رہ گئی۔ پھر 3 سال اس وی کوئی نہیں مڑ کے گل کیتی، یرا میرا رشتہ یا کچھ جا کام، مڑ کے میرے دیوراں اس رشتہ کرا کے دائے۔ او رشتہ کرایا، میں انہاں کی روکنی رہی، اے رشتہ نہ کراؤ، تساں اے رشتہ کراسو میرے داد پوترے خلاف نے آکھسن جی۔ تو نال ہو کے کروایا اے رشتہ، تو اساں نی بھین ہو کے دیوراں نال رشتہ کرایا۔ میں انہاں نے خلاف انہاں کی روکنی رہی ہاں، روکنی رہی ہاں، انہاں میری کوئی گل نہیں سنی۔ انہاں آکھیا جی نہیں، تو اس طرح کرنی ہے، تو آکھنی ہے اساں کی، او تے نہیں آکھنے، او اساں کی آکھن تے پھر اساں مناں، جس ویلے او اساں کی آکھسن۔ اچھا، اے میکی دسو کہ چلو، اے تساں نی ساری گل سمجھ آئی کہ ہن لڑائی نی کیا وجہ بنتی ہے؟ اے رشتیاں پر گل چھڑی ہے، کیا ہویا؟ جی، لڑائی اے وجہ بنی نا، او کڑی او گھر کن آیا، انہاں نال کوئی مکائی نہیں ہے، جواب تے انہاں دے چھوڑیا سی۔ پر اساں آکھیا تو انہاں کدی جواب دتا ہے، ماویں وی نال جلسن آنے نا، اساں نی بچی نا جواب ہویا تے اساں تاں دتی ہے۔ او اے گل نہیں مننا، آکھنا ماویاں ماڑے نال چنگی نہیں کیتی، ماڑے نال مندی کیتی۔ تے کون آنا، کیا ناں ہے اس نا؟ اسحاق؟ اسحاق آنا ہے، میرا دیور ہے۔ پھر راتی اساں اس نے گھر آ رہے آں، اساں اس کی آکھیا، تو اساں نے نال جل، اساں نی بلادری، تو گھمانا ہے، تو آئی کے بہی کے، تو کی اساں کچھ بھی نہ آخنے آں۔ تو صرف گلاں کری، تہاڑیاں گلاں چ کوئی بلادری نا بندہ بھالساں، انصاف کرسی، تساں نا وی، اساں نا وی۔ جے اگر میں تہاڑے نال کدے اے کم کیتا ہوئے، تو اے گل وی دس، میں تو کی روکنی رہی آں، تو اے ماڑے خلاف تو اے کم کر کے میں تساں کی روکیا، جتھے آسے اساں بھیناں بھرا آلا مسئلہ ہے، بلادری ہے، سارے رشتے دار آں۔ آؤ ماڑے نال جلو آئی تے اے گل، اے فیصلہ کرو جی، اے گل اساں نہیں غلطی کیتی، غلطی تساں نی وی ہے، اساں نی وی ہے، ساریاں نی غلطی، ساریاں نی مکس ہے۔ اگوں اس ڈنڈا چایا نہیں تے مکی مارن لگا نے آنا، ماری تے میں کھڈے وچ سٹساں، تہاڑی لاش نہیں لبھن لگا۔ راتی تشدد کیتا اس؟ ہاں، راتی 10 بجے اسی تشدد کیتا جی۔ میں ماری کھڈے وچ سٹساں، لاش نہیں لبھن لگی ہے، پر تساں تریاں نی مستی ہے، تو مل کے کنجریے ایسی ہے تیسی ہے، تو اے کم کرا رہی۔ مکی جس لے ماریا نہیں، میں ٹٹیاں مڑی تے تمو تمو لگے سے ٹٹیاں، پھر مکی لتاں نال ماریا، دو سوٹے مارے۔ امی ہور اگے آئے، امی ہوراں کی گالیاں کڈی، سوٹے مارے تے بہوں لت مکے وی بہوں کیتے، لتاں مکیاں نی چوٹ نہیں آئی۔ تے ہن مکی دسو، تساں ابتدائی رپورٹ تھانہ پولیس ڈڈیال دتی ہے درخواست؟ کل دتی ہے، امی ہوراں نا بازو کریک کری چھوڑیا، ماری کے ہڈی نا مسئلہ ہو گیا۔ کل اساں ڈڈیال تھانہ رپورٹ آ کے دتی، انہاں وی بڑا اچھا تعاون کیتا، گڈیاں گھن کے ہسپتال گئے نے، ایکس رے نہیں سا، کل جمعہ سا، اج ایکس رے کرایا نہیں، ایکس رے نی رپورٹ اصل جیڑی ہے تے او حالے نہیں آئی، پتہ نہیں پرسوں سوار آلے دن آخنے سے آسی۔ پھر اساں گڈی گھن کے اتھے گئے تے او نس گیا نے، پھرندو جیا بندہ نس گیا نے، بال بچہ گھرے آلی اتھے ہی او نسی، پتہ نہیں کتھے بڑی گیا۔ اساں مڑی پھر آئے آں، پھر ہسپتال گئے آں، دوبارہ اساں ایکس رے کرائی تے اج پھر اساں پولیس وی اساں نال انصاف کر رہی ہے۔ اساں راتی اس نے گھر آئے آں 10 بجے۔ او اساں نال جیڑے مسئلہ اساں گلاں کرنے سے انہاں، اساں گلاں کرنے سے اس نال مسئلہ، اساں آخیا جیڑا تو اساں نال بہی تے فیصلہ کر اس گلاں نے، جیڑے تو گالیاں شالیاں گال گلوچ کرنا دب دینا رہے ہیں۔ اجے اس کی، رحمان کی، حافظ کی۔ اس اساں نی گل کوئی نہیں منی، او آخنا تساں زیادتی کرنے، او تے کچھ نہیں آخنے، نہ کوئی کال کرنے، نہ فون کرنے۔ تساں میرے نال زیادتی کی، جیڑے تساں گلاں بانے ترے بندے ٹیم زبان آئے وے۔ اس مڑی اساں کی دب شب دتی، مڑی راتی گالیاں گلوچ کڈی، ماسی ہوراں کی ماریا، میری زنانی کی ماری ایک، ایک دو اس کی ماری، خالہ ہوراں کی ماری، ماسی سکی کی۔ مکی اے دسو کہ ساری جیڑی جنگ ہے، اے کس نی ہے؟ رشتیاں نی جنگ ہے؟ جی، رشتیاں نی۔ رشتے کیا ہویا سی رشتیاں نا؟ رشتہ او اساں نے مامے ہوراں دتا سا، اس نی رحمان کے دپوتری کی۔ ٹھیک ہے۔ تو او رشتہ ادھر دتا سا، 5 سال انہاں نے رشتے ہوئی گئے، انہاں نہ رشتہ مکایا، نہ انہاں مڑی پچھ کیتا، او منکر ہوئی گئے۔ انہاں آخیا نہ لوڑ رشتے نی، نہ کسی چیز نی لوڑ نی۔ او مڑی پھر 5 سال انہاں کوئی نہیں کوشش کیتی، 5 سالاں بعد انہاں نے جیڑی منگنی کیتی، مثال انہاں جیڑا 2 سال انہاں ہی منگنی ہوئی ہے۔ میں نہ پہلے کھاتے وی گیا، نہ پچھلے کھاتے وی گیا۔ رشتے انہاں نہیں دتے، تاں معاملات انہاں نال نہیں ہوئے، تاں انہاں تشدد تساں کی کیاں کیتا اس نے وچ؟ او آخنے تساں اساں نے منہ اگے رہنے ہو، اتھے مثال تساں مال ڈنگر رکھیا، اتھے بسنے پے ہو، تساں نی شیطانی ہے۔ میں اساں آخیا نہ اساں کوئی کال نہیں، لمبر نہیں، نہ کوئی رابطہ ہے، کچھ بھی نہیں، بھاویں میرے بھرا یا ماویں کشمیر وچ پڑے، اساں کوئی رابطہ اس گلا وچ کوئی نہیں۔ میں آخیا تساں زیادتی کرنے، میں آخیا نہ، نہ، تو وچ تساں دو یا بیوی خاوند دوئے ملی تے تساں ادھر گلاں کرنے پے۔ واقعی اسحاق جیڑا نا، انہاں مائی ہوراں کی تے تساں نی بیوی کی ماریا؟ ظاہر ہے انہاں ماریا نا کل راتی۔ بالکل ناظرین، تساں تکی سکنے ہو کہ متاثرہ فیملی جیڑی ہے، او اس ویلے ماڑے نال موجود ہے۔ اسحاق نا بھائی وی اتھے بیٹھے آ، اس نی بھرجائی وی اتھے بیٹھے ہن، مائی ہور وی اتھے بیٹھے ہن۔ انہاں نے اے آنا کہ اسحاق جیڑا ہے، او درندہ جیا انسان ہے، او آئے روز اساں کی دھمکیاں وی دینا سی کہ تساں کی ماری اوڑساں، تساں کی دبی اوڑساں۔ تے اس کل راتی جیڑا نا تشدد کیتا، جس نے مائی ہوراں نی بانہہ فریکچر ہوئی ہے۔ تے اس فیملی نا اے آنا ہے کہ ایس ایس پی میرپور، آئی جی پی جیڑا نا ساڑے نال انصاف کرن تے اساں کی انصاف دتا جائے۔ اپنے میزبان محمد سہیل کی دیو اجازت تے اللہ حافظ۔